اني هسه كله. لك انت ابني علي، تظل بدون قرايه، تظل بدون دراسه، لك ابني علي اقرا، لك تعبتنا علي، لك ايش بيك؟ ايش بيك؟ لك اصلي على ابوك. ابويا لك اصلي علي علي. ابويا مو قصدي ابويا. ابويا اكل من النوم. لك ابني علي ما بسك مو كافي، كل ساعة تسمع اغاني، ايش بيك؟ مش روح اقرا. ايش بيك؟ اسكت اسكت. كافي انت بس حقير. شلونك يمه؟ هاي اللي هنا وصلني؟ وين؟ طلاب استريحوا استريحوا. ايه ابن علي، شو محضر لنا اليوم؟ نعم استاذ، محضر وكاتب كل الواجب. احسنت احسنت احسنت. ها علاوي ابني، شو محضر لنا اليوم؟ لا استاذ كل شيء مقاري. ليش ابني ما محضر؟ شو اليوم صاير مبهذل ايش بيك؟ استاذ يعني احس بيه، صار لي سنه كامله داوم، سنه كامله تعبت والله تعبت، حس بيه ما يصير هيك عاد والله ما يصير. لك ابني يعني علي وإذا صار لك سنه شنو بعد ما تداوم يعني هاي؟ يا اهل يجينا يتركز بروسنا، يا اهل يجينا يصير okay براسنا. السلام عليكم. وعليكم السلام حبيبي. حبيب قلبي عندك فحم؟ موجود. اعطيني واحد. ماشي. تفضل يا غالي. جيب سعرات. خلي علي يا اخوي. مشكورين حبيب قلبي. شنو؟ مشكورين. تريد له الفلوس الفلوس يا معود والله ده الشاقه، الفلوس يا معود الفلوس، والله العظيم ده الشاقه، ده الشاقه والله، الفلوس يا معود، رحم على والديك، والله ده الشاقه، ده الشاقه يا معود، ده الشاقه، ده الشاقه ابو عليك، ده الشاقه، الفلوس، رحم على والديك الفلوس، والله ده الشاقه، الفلوس، لك الفلوس، الفلوس يا معود، الفلوس، الفلوس رحم على والديك. ايش فيك انت؟ مو over. وخر رحم على والديك، وخر. ده الشاقه والله ده الشاقه، وخر. ده الشاقه والله. ده الشاقه والله ده الشاقه. ده الشاقه والله ده الشاقه. الفلوس راح على والديك. ده الشاقه والله ده الشاقه. بعدت ايدي. والله ده الشاقه. ايش والله ده الشاقه. 2.5. هاك هاك وبس وخر يلا. فلوس كتبت فلوس. حسنية؟ حسنية؟ مش حسنية؟ وين خاتم؟ طلعيني طلعيني. ايش فيك ابو جبار؟ عيني نايمت لي بالعسل وفاتحت لي فيسبوك وش ما مسويت لي انستغرام وما تدرين ايش دا يصير. شو يصير؟ بنتي ايش دازه صورها البنت ابو حسام جوارينا. ما بيها شيء. ما انا دازتها على الماسنجر، انا اعلمكم اليوم. لا جبار، وينك جبار؟ هسه شيل الراوتر. لا الله يخليك يا ابو جبار، لا تسجننا. لا ابو جبار، انت لا تتدخلين، انت طلعت عينهم. مش منتظره لحد ما الصور، لحد البنكر هذا اللي ببالنا، حتى حساب انستغرام سويت. ما شو تريدين؟ دمرتيني، كلها تحكي بال direct بال direct. لك لا ابو جبار، تندم رحمانك هذا النت ابو جبار. لا ابو جبار، من اليوم ورايح بعد ما يطب النت لهذا البيت. يا ناس يا عالم شفتوا، انا طببت النت لهذا البيت اطلع فد حيوان نجس. جبار جبار، الحق جبار، ابوك راح يشيل النت. الحق جبار. قول والله. والله. ثلاثة. احسنت ابني علي، احسنت، اي والله احسنت. لزقيت. ليش ابني ما محضر؟ شو اليوم صاير مبهذل، ايش فيك؟ ها؟ عيده والله عيده، خليك انت مو قاري شوي. نسيت. ليش ابني ما محضر؟ شو اليوم صاير مبهذل؟ يلا. ليش ابني اليوم ما محضر؟ شو ايش فيك صاير مبهذل؟ ما محضر انت اليوم؟ انا نحطه. يا حبيبي لا تدق جرس. يلا يلا، واحد اثنين ثلاثة، اقعد جرس حبيبي، يلا. لا تدق الجرس. عود يلا يلا، واحد اثنين ثلاثة، واحد اثنين ثلاثة، يلا. الكروة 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 يا معود. الكروة عود، مو الكروة. مو الكروة، الفلوس الفلوس. ثلاثة، بلش، الفلوس. رحمة على والديك الفلوس. والله لا شاطر، الفلوس، لك الفلوس. يلا يلا، قبل اصفر انت، قبل اصفر. يلا واحد. يلا انت كبر، روح. اي روح روح امشي انت، اصعد امشي امشي انت. لا لا لا. امشي انت خليل. يلا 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 يلا. لا لا، سعيد سعيد. يلا واحد، مو؟ واحد اثنين ثلاثة. ايش فيك ابو جبار؟ عيني لا. يلا واحد اثنين ثلاثة. خير ابو جبار. عيني ناس بالتليفون حضرتك ما تدري بالسالفة شكو. بنتك هاي تربيتك الخايسة، بنتك دازة الصور على ابن ابو جبار. انا ابو جبار.